السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینا کہ سارے دوست بھرا سارے ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کل یار ہک دوست میکوں فون کیتا ہئی، اس میکوں پچھے بھئی اے کاشی رند کون ہے؟ تو دوستو، اڄ میں تہاکوں ݙسیساں کہ کاشی رند کون ہے۔ تے میں نوجوان نسل کوں اے پیغام ݙیساں کہ جیڑھے انہاں جرائم پیشہ لوکاں کوں اپݨا رول ماڈل آہدن۔ تہاکوں پتہ لڳ ویسی کہ اے رول ماڈل جنہاں کوں تساں بݨائی ودے وے، انہاں دے جرائم پیشہ ہووݨ نال انہاں دے گھر آلاں تے کے گزردی ہے۔ کاشی رند پل مگسݨ دا رہوݨ آلا ہے، کوٹ ادو دا۔ سارے دوستاں کوں پتہ ہے، قوم دا رند بلوچ ہے۔ ایندے پیو دا ناں ہے خالد محمود۔ مزدوری کریندا، ٹریکٹر چلیندا، ڈرائیور ہے۔ تے اے ماء دی مر ڳئی ہے، ہݨ ایندی سوتیلی والدہ ہے، مترائی ماء جیکوں اساں آہدے ہیں، او ہے۔ تو دوستو، کیئر ہئی کوئی نہیں دی، جرائم پیشہ لوکاں دے نال رل کے جرائم دی دنیا چ لڳا ڳئے۔ وت ایندے نال رل ڳئے سجو برگے ہوݨی، انہاں نال ونڄ رلا ہے۔ رتے بلیل ہوݨی نال ونڄ رلا، سجو برگا، رتا بلیل، عرفان مریڑی، موسیٰ سندیلا، اے اس گروپ وچ ہے۔ تہاکوں یاد ہوسی شاہ صدر دین دے وچ ہک واردات تھئی ہئی موسیٰ مارکیٹ دے وچ، عید دے موقع دے اتے 40 لکھ روپے دی ڈکیتی تھئی ہئی، جیندے وچ موسیٰ سندیلا نپا ڳیا ہئی، کلاشنکوف نال اس تے ایف I R تھی ڳئی ہئی، نپا ڳیا ہئی۔ رتا بلیل جیڑھا ہے نا، ریاض عرف رتا بلیل، اے اس ویلے دبئی مل ڳیا ہئی۔ وت انہاں کوٹ ادو دے وچ واپڈا کالونی دے سامݨے سبزی مارکیٹ دے وچوں، انہاں سبزی منڈی چوں ہک بندے دا موٹر سائیکل کھسا ہے۔ ترائے بندے اے ہن، ہک صادق ہئی درکھاݨ، ہک مجید ہئی کھنڈ تے ہک اے کاشی رند۔ موٹر سائیکل انہاں کھسا ہے ہک بندے کول، تے موٹر سائیکل کھس کے اڳاں نکلن تے اڳوں ترائے معصوم ٻچے، طیب، احسن تے ٻئے دا ناں ایویں سوکھا جیہاں ذہن تے نہیں آندا پیا۔ اے ترائے بندے ٻچے کھیݙدے کھڑوتے ہن، انہاں دے اڳوں آئن، انہاں تریہاں ٻچاں کوں فائر مار کے قتل کر ݙتا۔ ݙو بندے نپے ڳئے ہن۔ اپݨا مجید کھنڈ تے صادق درکھاݨ، اے نپے ڳئے ہن۔ جیڑھے اے نپے ہن، وت او احسان پور والے پاسے پولیس برآمدگی واسطے گھدی ویندی ہے، تے نہراں دے کول پولیس مقابلہ تھیا تے وت اوندے وچ اے مارے ڳئے۔ جیویں پولیس مقابلہ تھیا، او وی دوستو تہاکوں پتہ ہے۔ تے اتھاں وی جیڑھے مارے ڳئے تاں اوندی ایف I R وی اسے دے اتے ہے، کاشی رند دے اتے ہے۔ پچھوں کاشی رند دے نال جیڑھے حالات تھیندے رہن، او بڑے غلط تھیندے رہن۔ جیڑھا شاہ صدر دین والی مارکیٹ دے وچ انہاں واردات کیتی ہے دوستو، تاں تݙاں ایویں تھیا ہئی کہ ایندے پیو کوں، خالد کوں، 3 مہینے پولیس نپی رہی تے کٹیندا رہیا ہئی۔ اوندا کیڑھا قصور ہئی؟ اس کوں پوزیشن اے ہے کہ پچھے کوئی بندہ مزدوری تے نہیں رکھدا، نہیں مزدوری تے اس کوں لیندا، بھئی تیرا پتر وی وارداتی ہے تے توں وی۔ ٻیا انہاں دا ذریعہ آمدن ہئی کونا۔ تے والدہ جیڑھی ہے ایندی سوتیلی مترئی ماء، اے لوکاں دے گھراں دے وچ کم کریندی ہئی۔ پچھے پوزیشن اے ہئی کہ کوئی انہاں کوں کم کار تے نہیں رکھدا۔ اس دی والدہ کوں وی جیڑھا نا کوئی کم نہیں ملدا۔ چھوٹے چھوٹے اوندے ترے ٻچن جیڑھے مدرسے دے وچ پڑھدن۔ جݙݨ اے واردات تھئی ہے، جݙݨ انہاں ترے ٻچاں کوں مارا ہے، تاں پولیس والے آئن، کوٹ ادو والے، انہاں دا جیڑھا گھر ہئی، او مسمار کر ݙتا ڳیا ہے۔ حالانکہ او جیڑھا گھر ہئی، او انہاں اپݨیاں 2 کنالیں زمین دیاں ویچیاں ہن۔ 2 کنالیں زمین دیاں ویچ کے تے انہاں اتھوں اپݨا سابقہ مکان پٹ کے انتے گھن آئے ہن تے اپݨا اتھاں انہاں مکان بݨایا ہئی۔ ایندے بھرا ہک خادم ہے خالد دا، اوندے کولے ویچی آنے۔ تے سارا نظام جیڑھا نا، او پولیس والاں درہم برہم کر ݙتا، مکان تک انہاں دے ڈھہہ ڳئے۔ تاں اے جیڑھے رول ماڈل انہاں کوں آہدن، انہاں کوں پتہ لڳ ونڄے بھئی اے کیویں گزردی ہے۔ تاں دوستو، ہݨ اڄ کل کاشی رند دا جیڑھا ہے، اے تاں اس ویلے فرار تھی ڳئے، ݙو او مارے ڳئے ہن۔ تے اے کاشی رند وت کیتا بھئی، اے رل ڳیا ای سجو برگے ہوݨی دے گینگ دے وچ۔ سجو برگا تھی ڳیا، عرفان مریڑی تھی ڳیا، رتا بلیل تھی ڳیا، تے موسیٰ سندیلہ تھی ڳئے، سارے وت ونڄ رلے ہن اپݨا خودی چکرانی دے بھرا نال، ابری نال۔ اے وت ابراہیم والے گروپ وچ جیڑھا نا، اے سجو برگے the group ہئی نا، اے تاں اے وت ہݨ اس گروپ دے وچ شامل ہن۔ تے جیڑھے ہݨ وی پچھے ݙینہاں اچ جنہاں اے جرواراں دے گھر دے اتے جیڑھی فائرنگ کیتی ہے، اوندے وچ اے کاشی رند اوندے وچ شامل ہے۔ تاں دوستو، اے تساں ہݨ آپ سݨ گھدا ہے، ݙیکھ گھدا ہے کہ انہاں دے گھر والاں نال کے سلوک کیتا ہے پولیس والاں۔ انہاں کوں مزدوری کوئی نہیں ݙیندا، انہاں کوں مزدوری کوئی نہیں ݙیندا۔ ہݨ ݙسو بھئی او کیڑھے پاسے ونڄن دوستو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔